banaha boqoran maanta waxaynu koonaa qayb aad muhiim u ah oo runtii ay tahay inay bulshada Soomaaliyeed wax badan ka ogaadaan. Waxaan ku soo qaadan doonaa xaaladda guud ee gobolka Hiiraan. Dibanaha boqoran, sida aan hore u sheegnay, in badan horena aad shaashadaha aad ka daawateen, maanta barnaamijka waxaa inoogu marti ah shaashadan aan ku cusbayn Professor Aweys Maxamed Waasuge. Aweys Maxamed Waasuge keliya ma ahan professor yuu idinka banin, waa nin qoraa ah, waa nin af yaqaana ama afa israxiista ah, waa nin wax badan oo bulshada Soomaaliyeed ama kaalimo badan ugu jira, in badan oo bulshada Soomaaliyeedna soo abaabiyey ama soo taabagal ka dhigay. Mudane waan kusoo dhaweynayaa Aero TV, kusoo dhawow. Aad iyo aad baad u mahadsan tahay, waxyaalo badan baad siisay mulayso Aero TV. Howlo badan baad u haysaa qaranka ummadda Soomaaliyeed. Waxaan ku tilmaami karaa Aero TV macalinka ummadda Soomaaliyeed ee xilliga adag, yani baraya ummaddiisu, yani taariikhdii iyo noloshii iyo dhaqankii iyo siday ahaan jirtay. Aad baan ugu dhawaa, waad mahadsan tahay. Waa hagaag. Mudane kulley farda lasu hayo maxaa lasugu faanaa, kulley arrinkeenii aan u darbanayn ayaanu geli doonaa barnaamijkeena. Saanu sheegnay dhowr qodob oo muhiim ka koobnaan doona iyadam alle. Daawadayaashana waxaan ka codsanaynaa inay ka faa'iidaystaan barnaamijkan. Waa barnaamij wax badan oo waayo aragnimo aad ka heli doontaan. Su-aashayda koowaad ee aan doonayo mudane inaan kugu soo dhaweeye darka waxa weeyaan, bal waxa inooga sheeg hayaankii ay galeen ama ay soo galeen qowmiyadaha kushiyinta ama kushitiga. Soo dhawow. Aad baad u mahadsantahay, waa su-aal aad u wanaagsan. Runtii marka hore waxaan rabaa, haddii aad u baahan tahay magaca kuush ama kushitik ama reer kuush, yani daawadayaal, oo aad weligaa maqlin, waxaan tixraac idiin siinayaa buug uu qoray Professor Cabdalla Mansuur, kuliyadda luqadaha laga dhigi jiray ee la odhan jiray buuggaas kushitikada bari baa la odhan jiray. Macluumaad wuxuu koobayay buugga, yani bahda reer kuush siday ku dhalatay iyo meeshay kasoo jeeda iyo siday u fiday, meeshaa waxba kasoo bixi doona. Waanu soconnaa. Marka haddii kale buuggaas haddaad weyso, waxaad isku daydaa as a reference tixraac ahaan inaad gasho Google, aad ku qorto kushitik bas kush family kuqor, ama waxaa kuu soo baxaya marka taariikhdoodii, meeshay kasoo kaceen, yay yihiin, yay ku abtirsadaan, waa maxay sababta kush loogu baxshay, halkay kala galeen, halkay ku soo degeen, halkay soo mareen. Reer kuush ama bahda kushitikada bari waxa ay kasoo guudhay xadaaradii webiga Nile ayay degnaayeen, ayagoo kooban reer kuush oo tirsamo ayay soo guureen. Waxay soo lugeeyaanba geedbiga ay soo raraanba, waxay soo mareen Suudaan meel yaraha Becha. Dad badan oo aqoonyahana erigaas Becha markay maqlaan ma fahmayaan sudan waxay usoo geendiga waxay usoo socday deexada sare Ethiopia, Highland Ethiopia, Abyssinia ayuu usoo socday, Arbu Habash, halkaasay marka soo ay soo degeen. Arbu Habash bay yimaade. Arbu Habash markay yimaade, markii yay ahayd reer kuushka, waxaa isla socday reer kuushka waxay ahaayeen Oromo oo ugu badnay Soomaaliya, Agaw, Bayso, Gidoole, intaasi ahay. Waxaan ka tagay waa lagayaabaa, laakiin inta ugu dominanta ugu badan Oromada ugu badan marka waa ogtihin waa ilaa 40 million. Ethiopia bay soo degeen, intaa reer kuush baa la yidhi. Ethiopia bay soo degeen, yimaadeen Abyssinia baa la odhan jiray, deexada sare atay soo degeen, ayagoo reer guura iska ah. Waxooga wax yaro xoolo watay masagay kastajo oo iskuul, laakiin mid ah Abyssinia siday u wada degnaayeen ayaa marka yani waxa nin la oran jiray Heinrich ee u dhashay dalka Austria ee ahaan jiray anthropology linguistica, anthropolog linguistic buu ahaa, af ilmiga afka
إن أفعتي ودخلت نروش آدم كبرشتي بقنفس إن كابا أتري غير كانوا دقن بأتري مكا ونحق علي سيو أغا هذا مركا إن أرمدا إي صومالي إي بايسا إي أغو إي جدول إي إنتا إسلاد الشان إي كالها وحو سمي مكا وحلي راهدو ورور علمي بو سمي تيت الانجيستي سباني وحقا مورفولوجيكا هيركا يعني صرفا إريو كأولوبي لابس حشيو قاتوه قري سان بو قري صوماليو كوي صوماليو تلك محاوة بوطا سان أرمو أتغ سون أقاو أتغ سين كل سون سين مركا إريك وحكو ودكا عان سائي أم وامر بايسكا مرفو صرفا سكوبيني كوانا مرفو قرد المعفات مباريا مركو خريني إسلا بشيرين كان وحو قري قر هل كانوا تغطي؟ What is this؟ مكاسب العيران قاتش ورم صومالي قر أي قر اسكم الدمية أفر بسيطة وكالو أفر قر قاتش هو أبتغي إيشاك أقو قوش قاتش قوش وفيري بيسكي الله رو اسكم الدمية لكن داريشي نجلو اسبدالي يربا جرتير لك ما اسكم الدمية وهو قول اللوك أريد الدبيع أقو إل كل إسكوم بيتكلم. هل كاسو هاينريش وجو بحشي بهذا غير كوش وجو بحشي. واسير بوق عبد الله وقري شو تكذب؟ تام عدو ما تسمع تقول له خذها لقري كذي. أثناء جوجل قريسان هاد كهليسان. وتحرعة. مركا أب سيني بيكون ولا بحول الدك كان حاجة غير كوش. كوش شو أحد مركا. كوش وحو آي قبلكي حام أو دلبوها صح غير كوش مركة وحالة الشيء المأفاك ما كنت بالباري وهو يسوي السعودي غير أفرو أسياتي أفرو أسياتي هي واحد كقوم تاع غير كوش مساري دي هور جادك جاد بربر يخويسن أفريقيا يعني مذوب صوت أفريقي مو حاجة تقيل. شن تاسو حاليا أفرو آسياتك باليرة. وأفريكان إيوه آسيا نحجة الأسكول سري. شن تاسا كذا لط خير كوش مساردي خوري جادك بربر يخويسن. وحصل وصل الشيء. وقد حام بالله جو ضال مكة. وياي. مركا أنت أسمع كي لعبي خير كوش مركا أبسينيا سومالي باكسو كوساتي. ترسي كان بيلبو أسعد أمك إيران بوغلي دوار الله سعد إيران بوغلي ترسي كان سيقول سعد أيه سومالي بعد كسر قوساتي أرام واقوهر أبسي إتو بيقوهر أجو واقوهر وأكتر هيدا أجو مك حقوهر دي قارن بعيسي أجو الحقوق والقاضي وعلى كلف لك سومالا سعر سومالي مك سعر تي داودة وحي مركز سميس دجن سب على قريب هذا مركز في سومالي أنت دكانته وسب وسبن سوري طلبه ويا طلبه لاسي سومالي أيجو مركز ككوبان سومالي اللي يراه أو غير قصح غير قرع غير على بيستين ككوبان أو واحد شاكك الأنجيل أي سو جورت مركز والأرك سي أوفريا واحد مركز سو جورا ومحي ومركي مركي مدد كاول صعبه حرفها يكون ولا كران وستان وحوي البير بير قضته يو حول حول قش لا بد حرف ذي يكلو ميسد كلو ميسد مركان دبي يعني هرب نور وقوي بري وقتها كلو ميسد مليا مرك وسوبر ولا صوف ذي مرك صومالي سلوى السعودي أيها كوكالا في الدبابية قريدة وقوي قلبك وقوي بري قلبك برتمها كوفوري سوغار هوس إلا كسماية يدير وكوكا بكسماية إلا إلا ما يوغار إلا إلا NFT صح سوري إلا NFT يوغار وحال على المركة يدير الساس بصوت غير هيرم باك غير هيرم باك وجيرمك برتمها
حدنت الصومالي وبرتمه سنتر هالكاس كوه كذا قبائلات كهوي وهالك كوه كذا نتجين ويا مت هوي مكاد في رست بارين وها إسكال هاي دارو كفر كفر ما يا قارن أول وأساس عندنا سنة سوها قيبي أرك تضمد قارن رسلي سكون قيبي وكل دقينا بعد جايب صح أنا برتمها أيوة مركا وحكا أساس من قبل الله كان اسمه التاريخ لنا فريس قبل الله كان اسمه وامح برتمها سومالي ملك إيران قبل الله وانو يمن دونا قبل الله وانو يمن دونا مدن عن هل مرة كاب كابيلو سوري وحبا الله ولا فيتكي أي سمعين وابتريت الضبضة قوميه ده همانتا لوكال سارة سومالي ده قوميه ده بيلاها لوكال سارة سيدة دارو دير عوير عوين بيش تانات بوغاسي ما غيحة يا ديگانا ده عدا واحد غيح ده هوية يدارو دينو باري هوية نو برتماح دهي عوين مقفر قلبات غيحة يا بوغاسي ما ما هو سؤال وراك بوغاس عبدالله ومنصور خوري انت اسم قيحة يو بوغاس إلا سومالي مكي صوب أحد القميه ليو كليو حوشاقيا كليا إلا ماشي نايل مكي لقى صوب الله بجي سومالي سودان ده هذا هايلاند إثيوبيا يمادن يقابت كركوش كلب حين أهداي شيء المبارس هايرش لينك يقص مني إلا أنت أسيكو أقطع كركا بيجان كان ده بمركا أنا جا مركا وحن يعني دراسات كلا سمي وأركي إن تضبطي مثل سوغور تضبطي إيش هو كل قيبي المتصومارين وارسي وكل تديه نورت ويا وانكسر جد بيننا إن دقت قيمك كسر بيرة برنامج كنا dibana ha boqoran maanta inuu kaga hadlayno wax badan oo bulshada ay u jeel qabto su'aasha labaad ayaan u gudbi doonaa runtii wax laga geeyoonay ma aha mudane waxa kugu soo dhawaynaya su'aasha labaad oo ah taariikhda dadka iyo deegaanka gobolka Hiiraan inaad wax nooga sheegto sida arrimaha siyaasadda arrimaha dhaqaalaha arrimaha dhaqanka iyo eray bixinta magaca Hiiraan halka uu asal ka yimid hadii aad hayso ku soo dhawow waa su'aal aad u wanaagsan horti gobolka Hiiraan وحكوية لبرتماع الصومالية تاريخينا حتى يعني انت اللهي ويعني انكسو تاريخ الصومالي اي جرتو يعني بوغل اوريدي لفتح الحبش وكل شمق اللقري وقوائل اليرب اي كوريهين يو سهمياشي برادر اي حيابتي يميد تشاينيسك اي بورتنيسك وحيالها اي كوريهين يعني وحيابا برنطا الصومالي نقمقل تاريخ ديدو أو يعني سببته أطاي يعني دل يعني أقونتيس أو يريد دل على جهة يعني هيستوريا يعني تاريخ قرى أقونتا وحياه بدل ما نجمع قال يو يدوم كل سكرة إنه ورنين يعني هل بوجا يونيك أو تاريخه متصور ودكوب يلي سكرة رأسية صح قبل كيران مركب الحكومة جاي وبرتمها الحكومة الصومالية رودي قبل كيران مك قبل كاس مركا سو قبل كله وسؤال تاسو يا كده قبل وإلى السؤال قبل كيران يو مدوك يو بنادر يو باص جوب أوكسمايا يو ألت جوب أوكي دبا يو مديرتينيا الأورنجي لحدا قبل وها أساس إيطالياني أكوس إيطالياني كنتم يلحدي كل إسقال بقى كنتم يلحدي طليانية مركوتين وصلوا وهو أساسي يحقوا بلون صومالي وحكب اللابي أربع خاص بقى صوب لك إسماعيل واحد يجري باص الجو بعدها ألف جو بمان أورجيري بنادر صارنا أوصل صعدة بنادر قبل كبنادر قبل كهيران مذك شن مديرتيني اللي لحتاسكون كنت لي لحد على الاساس ديال الياس يعني سوقوا اساس برك يعني هو سمي دراسات بالسمي قبلها انت الاساس وحل سوق غادي تك قبلها سيدي وكان بيجي هي با حد يوين انت قبلها انت وين هذيك القبل كومسي فوبي بقى لحتاس قبل وحال لا خلي وحيابي لوغه باهناي نقشه قبل هانش قبل إيران مكوا بكوفة ليارو لأن لا أفرت إلا بكون كيلومتر سكوير كوفة ليار
إيران مركو عقوبة دنيا وين يبديه قبيل با مركا كل كاس وين وجوهري صدق وحواد اللي ده حواد لما شاف مسوري إيران وبديه عقوبة دنيا هاي صدق ما قال بقى تبقى إيه سنتي وعقوسوري مركا تجاران حواد قبل والبا قبيل با مسوري صور قال ما هالمركا أفر قبيله ودس بتواجه إني هالقول وده الإسلام وعاتك أدي وعاتك مركز في الساحة أنت تاري مركز وده إيه كان قبل ده واحد الكيسة قبل والبا قبيل كأول و و و و و وطبعاً كرتا حقة إيران يتقيل هيا بابا إيران مركز ساسو مركز قبل كي يعني إيران كله قبي وما عرفت تلياري وكل اسمي ودكي متقانا يعني ماشي أصحاب الله أبو بدناي إيران كل شيء وميج أبو بديها مركو اسمان سوق بافورمي كنعس بافورمي مركو ماشي نوال باكب الله بتاع أول ملك ده بس إيه ده بس ودك حوالا لي هذا كويس مركو دك باهبي مركو سلح قلبه على كنعس حوله أدمك دك جول بالي مركو دك كسر إيران يو نواي أيام مركو صقلي أوحى سجلي بلها نوشي بس كده الشباب اللي لقاك هنا أنا هيران كإيماني هيك بتسوق المكان وهاك العك بلو العك مجري جري وحال أورنج جري العك أرجع مكة نحني سو حوين وحلا ميت عايزين العك أه لا عك أه وي صح أرجع وأسب الدلم مركب شيء على عقها كلهم كانوا كم كانوا وحال على كده أول كم بعنا هالسنة صار كم بمسكوا سينيا وهاك العك أه وحلا ميت عايزين إيران مركز سوق كفر وهذا بالوين وكذا بقول له سوق فرشدة يسوق مسجدة يسوق على باقي خور أنتوا تريالك بس كيل سدح له سوق ووين هذا مال بنان وضد فحق وكذا بدي شارع حاجة فتي سدح له سوق أما كذا تكي بيله إنه تك إنه ونضف راعي إنه وين ما دون إحساس قبل كوسق ده نسوي له وين مركز ساسا مركز يعني كفر قبل كي ساسا دكتي صلح كلام إلا حلي اللي جاره مرك. وحنا وصل غني سؤال شاد إيه أرجع هيران معنيس. أرجع هيران معني يسوع والذي إلى هذا الوسطة وحبي احتمال جبالية. أوريديوكا دريفاشيوكا وحماش وكيف ترجس والذي كود كيس الرازين ومال مال ما ما هيران وكورة صبي وحيقولوا وتمال عجار بدنية صح. لكن أنت دمبا سيب حي الاستاسيفة السميسة يعني مبنان بورنان آن هيران آن تاسو حي الاستي هير كاس نوحي الموجودة بحينية حقار ينول في عرقو حم بحينية إلى النقطة بكساسو قبل كي كل نقضي حيلي كي تريانيك وقصو كعي هذا حقالي هذا حقالي مدني والله أوران كريا مداما أصبت المامتي مال دوق إيو روح إيو يعني ضد قيمة badan aad saw sheetay degi meeshii lagu soo hiranay ma noqon karta qoraalkaas waa soo waday runti waana erga sidoo u dhisiyay information case morphologically haga safa ahaan soo dhisiyay ayaa yaan ku akaatay si loo helo laakiin dadkii waxa soo ma arag waaba siday tahay runta aad hadda u sheegtay ani waa soo wada ku dhigay markay joosh waxa la macnooyin badan baa helay لكن هو مركز يبتو هالك اللي بسوه هيراني يا آخر فكر الأسبوعي معناه مركز وأنا نقطه هيران بردوين وكشفين دونا يعني ومولتي كالتشرال ويا كوسموبوليتا وصدح قبلا سوماليا قوائلات كوبدي هيران بكل بيدبو كسمايو هيران ويهي ورنتي ان قضب كي لباد ايان وليكو قد جرنا ان قبل كهيران وحاو ليهي نقامة قونا اما هقامي نقامة اد وفاع وين وبيلا بادان وقبل كدقنا اي كمي ديهين نقامة اس ادو سوكو بيا قضب كان لباد محاد وحي نوغا شاكر تاقابكا اي سوكودا بيهين اما مرتبط دا سيدا لو ادك سيدا ملاقا وغاسكا سلدانكا اسلامكا وحن نوغا شاك حوادلي يعني كولي هاي أما قبل كيران مركز لي هاي حوار له وحولي هاي وقاس رويا وقاس عن كؤة
أفرت جيسور الصومالية أفرت قدوم مريفا واسك حوالي وحوية هاي رول موديل تصالي وقاسية دي مراقية الصومالية الدولية وي ولي قد نواها جرت وطاريخ فوق بيلي واسك وحولي مركف وحولي فانشناليتي هون قل وحولي هاي اسكو حركة يدعى يحضين نقنك نقنك وحوية نبت دون نظر وي ayuu leeyahay wa wayahay een waanu kasi gudbeynaa een mudana qaybihii dhaxay ee barnaamijkeena ayaan ku sii saqeynaa ee waxaan doonayaa inaan wax ka weydiiyo een su'aal runtiyadeena muhiim ah bal waxa waxaan naga sheegtaa qaab u yaalka laga soo bilaabo 60-kii ilaa 90-kii adoo soo yiro koobayo siyaasadihii ka hana qaaday gobolka Hiiraan siyaasiyiintii Soomaaliyeed ee gobolka ka soo baxday in arrimaha marka adoo soo koobayo 60-kii ilaa 90-kii bal ku soo dhawo marka la darka Hiiraan دول كهيران وعان كوية هاي يعني وعان كوية هاي يعني ملايين تبيلها قبل كهيران بارك بربكي لغا سار حلقي بربكي لغا سار حلقي هذا الشيء جيسي وانحوستي جانالستيكا لغا قصحان تايد ويو أبوتيدي أبو شيستومي حلقي عن حد يعني الشيكتي لحدن كي إسرائيل لحدن كي هيران وحال لغا حلقي قبائلات كل الدول النوع والبلد هي السودان هيران وحقول القضية برتا يعني مدحويني بور الصومالي آل عبد العثمان وقيمت ويا لا قاتي الأخبقاقي SYL ماشي كحنا قاتي هيران وحقلوا عام كل كل إسرائيل بقول إني حلميني لحلمي كوبي لما يزن حافرشان دوق المجالد من حوار الأمن نقول دوق المجالد وحول نقول الجال جعل وأبتقي مختار إبراهيم الحسين وحول نقول الجال عبد إبراهيم وحول نقول شيقال شمع الحسين وحول نقول لين مكاننا حسن ثاني أفر قبيل وكدوا حوار لها بأي الله قصر تحت دورتي بردوه إنه قديه سابحين نقولين محال إذا دوق المجالد وحمو جيس عرضا إن خير بردوه إنه ديمقراطية جعل تتكلم بكن بالفيد لنور وحلقة بسنة وحقوقنا و 1960 إلى الحين يسجل بل وحكى صقل حل بقى هذا حق السياسة ما كان أنا عد إسكاب الدواء وكوشة وتحويني وري سومالي حق تلوين بوكين وح صقل حل بقى هذا كصقل وح صقل وزير يحل بقى هذا كصقل وأنا حوار له الحين حوار له واتر سماه لي الله يعين وياي اي وان كسي غد بينا قايبي غد دبي ام سوالي غد دبي ام كوتش سقينا ان مودنا ان بربرك الصوماليا كوني سال بقولي سقاشنكي الى ين مدى برشود الصومالي جهورر سياسات اي قاسا وسلل ايو سد برسين اي اس اريد بالغو جيري وانو كاي مانينا تاسو كو دهران ماينو ان وحنو غد بينا قودوبكا اه دسمي اي ليليدي مامولكا هير شابيل هل ابورك يا ارغتيدا مامولكا هير شابيل ان لا ابورو يا اسكلها ree hiiraan kaalintay ku lahayn maxay ahayd ku soo dhawow Hirshabeelle runtii hiiraan shabeelle aan yahay aan hirshabeelle meedaa hiiraan shabeelle baan idaaga inuu ismo waxa ka dambay qaadashadii xaqii xul federalisanka hadda waxaad ka hadlaysaa siyaasad in ku bisna waxa hadlin meel baad ka dhaxaysa waye ariqdu waa silsilad oo kala masraxiyad oo kala taxana hadda yaani mid ka boodo hal silsilo jilid waa dumaysa dadra waa joogsanaya waye waxii hiiraan shabeelle wa isha ismihi federalism ka ayaa ku yimid waye bal gooyne hiiraan wa gobol weyn aad u weyn bartamaha uu ku yaalo ma federalism kana markii la dhisay waxaa shuruuc looga dhigay xeer looga dhigay in laba gobol ka badleys raayaan
هيران مركا برتمه كويلا حق وحقوله بديرو هذا لا أساس وقال مدري اللي عمال يرو قال كعين جيس كده وقال مدري اللي بعشة هقوله أربعين كون فرق البلد مواقف بين من مواقف فقط لحظة وقال مركا إيران طيبة ليرا هو طيب ماي جرى ذا مركا العياري حبض ذا مركا الطيو والله أنا يا مالك فكرة سمعت إيران وكل طيب ماي إنه شبه لما جهر لكن ما حكى معه فير هيران ولد فدرال كوهي بسكم تايدي البرايم ليس في قوات أخرج دولي إيه سبيشال إنفوي يوانكي إيه وح والما وقاس كالوت وقاسو هيران را مراعي لما قولا قبلا شيخ شريف واتو هدو كورو حتى سوجيني لما قولا لما قول وان لما قرنا ومضانا هاي لما قبل حنا لسي أقوان تيه قربا لسمي أقوان غير هيران ووحوة بني قرال وحوة لسمي ورا هيران تقمرا يرو جوهر يلي راه دوكا دلا بروتسي ولي قام غشي دوكا دلا بروتسي وبقر كيتالياني أهل الكيسي أي هايست ورشد سكوات أو شبا أو كيسيات برو كل جاي قبل وعيرت هاي أنا كم حان كم ده قبل لدي اللحظة لا أساس كنت اللحظة أساسا هو إنه يجبان هاي ورمقبت هاي لما قبل الآن النقمة يا شرعي كان قول أنا إلينا فدرانا كيف لما سميكر اسكو درسل وي حوار لي وقل كي بس راش الشغال واجيد وحرنا بولو برتهنا نسي مغالبة تحدا مدح وين هنا نسي وانا قادي والله قال على كل حال وارس مركي دي سنتي لا وعي كلا هو هنا هيران لوغ جيستي ee loogeystay reer hiiraan beelihii reer hiiraan ee gobolka reer hiiraan oo degnaay wuxuu ahaa in gobolkii dhamaayo taariikhda lahaa in loo magaciisi la kala gooyo oo laga soo qaato hir mowjad shabeelle mowjada shabeelle loo baxsho oo la aaso ayaa la sameeyay hir shabeelle baa loo baxshay markii dambe waynta waa tagnet isku daye badan baa la sameeyay gobolka meelaha gobolka qoraal badan baa la sameeyay si kastaba loola hadlay saasa la isku marsi gobolki saasu ku tag way ilaa hadda laakiin waqtay wax ka dhacayna adankaas ugu dhana su'aasha kala ku fasirina way yahay in hadaba in si aynu u soo xurino qodobkan ugu dambeeya in miyujire ahdi la wada galay reer hiiraan inay madaxweynaha qaataan ee rajo harna ay qaataan ee magaalada madaxda ahdigaas miyuu jiray waa qaybtan ma ku dareen lahayn waa jira markii wixii arintii la dambeeyay oo la arkay sida u jiraan isii mideen ayaga sameysteen irshe meesha lagu dhisay hiiraan shabeelle joor waxa lagu heshiiyay marka in madaxweynaha la siiyo xawaadle waya wixii kala ka akala ali bestin ka kala boo waya maxaa leeyahay magaalada madaxda joohar si waa wallahi yaana marka doorashada ay dhacday waati hadda markay doorashada ay dhacday wixii dhacayna banaanka wala la soo baxay waya marka su'aashu xaqta u maleeyna in ay jirto waxa weeyaan haddii aynu eegno marka arintaasi axdiga uu dhacay saddex madaxweyne ayaan jeclahayaa maanta tan intii la yagleelay hir shabeelle ayaa soo maray mudane cusable iyo mudane madanihii u dhexeeyey wuxuu ahaa waare iyo iminka uu joogo mudane cali guudlaabe marka labadii mudane hore arintoodii waxaad mooday inay reer hiiraan iyo reer shabeelle ay inta badan aad xaaladooda ay si hoose u dhamaysanayeen laakiin iminka markii madaxweynahan cusub mudane guudlaabo uu yimid arrintii farahay ka baxday dhibaatooyin badan baa gobolka ka dhacay ciidamo abaabulan baa soo baxay jeneraal xuud oo kale oo ciidamo wataa yimid maxaa arrinta intaa heerka gaarsiiyey
إلى دد كوبدد وحبد الله ولا الله مال وده دجنو إسكو سياسة هاني وكل جنادانة أي محا هيركا جرسيي إن عيدا مدي قرنك أي صوب حان أما الله يسدلو أما أي كلا حيران تو مقالوني كي كلا حيرمان محا أو سبب هذا لذا هيركا سوح جرسي بلنتي اللي سوق أي بالك بح مرحوينا ساحد وشكتبه لبحوا الله رؤوس ونقطي كيس الدحادة اللي في لجي حيار كلا كهوس دلتي حيار كلا كهوس دلتي أمد قف والبضا أما كا ياب وحي النقضة شك تحال النقضة والقادة إن يعني أنا ما قرر أني كما قعيز هذا ما جهة يستو هيران شبه اللي بتحوينها هو قود لاو ميا ليه قود لاو سيدا أو كوكيني أرتين تيسا والاقة دنبايا مركا أريتان و بروشكت و مشروع يعني كوحيران فدرال كوان لكن ما أقول فدرال كنو عاصمي إن أرنتا لقى في دي سنين إن حوار لقو سيالي إن أرنتا وكجل قلنيو تويتر كان وقرني أو فيسبوك وقرني أو كجوك هدي كجار ليداي وريان واحد دور شدا نحوينها إنك بوس كان ملك ورشرقية لجيبيني نلوه شيء هيران هرات وآس وآس تين كداي آس كلابات هدي كل هيران وكعيا هدوك عارف وحين نقول إنسان حل قعدك متكبر بالك اللي أردت على المركب ليس كل أوجي والضبط قاعي ولا سمت بهند أيار كان هدبان السياسي أقول ليس كل جرو وحوار لا إيجو كعشان يدر قبل كبرنا دربيلا قبل كبرنا دكان وحي أساسين مركب قرار لي قد بيان هذا الكاستيجيريان هرير بي فوران ولا مقلوع المركة حوت وعكرش المركة ما عشان سكرش إن المركة لا أدكسو هيران إن وحو هيران يهاي إلا تصفيه ما أنت أو قبية شرعي قبية الدراء اللي قلنا لي يهاي ما أنت أو قبية لدو أي تاي شروع كانت دبينت كل يجرتو لكن ماشي 4.5 ليرة 4.5 بالترباليزم the law of tribalism the law of وهاواي مكة وح قبيلة دوا قبيلك وحاشر وح قبيلة تويتر ما له بدنا بقول بكرة دلك شرعي مالك خلاص دبين مال ولا سبب بدنا عي مكة حوال ودافع أنا يا مكة أنا جيز بدافع عليه ومدبان أفسر ماله ربع ولا كشري ومدبان أكد بني ماله ربع ولا صدق والله يا بدك هفرح لك شتى ورهد وقت يقول شيء مدعويني ليه قوم حكوا العين يا انت اللي قحري وريا قنيني مركبوا على سهلي وحي بشي مركب إن يعني هذا حتى دار إسبارانينا مركب حتى ما انت حواد لي قوة كيران بيلاها قوة كيران وحواد له هرموت بيهاي ما انت ترجئي شرف بي اللي هلي كله عرحت القود له وقصة أبوين هقر ليش الله وعلى متياريه هدان هيران هدان دبلس ونقن دولدان هدا سي لعربت وحير با وهرتي هدا وعن فورماجو سياسة دادا هدا وعن ويبدا وعنتحي كجار صابتو اه وحاوي مالحن بين ماريسا صومالي وحلو با هاي هاي إن يعني لازم دادك ومد صومالي نوحن وباقينا كردنا كعوصنين إيه نقرب كربستان صومالي هدو واحد كتاقن وين وجدنا يا الله سيح من أرنت جاي سيك عين واحد مقلس نهتا بيلي هوي واحد مقلس استيج بنادر باصوصة حتى يفك التورير وفرماجو سياليسا وحنا كنا قرنا حلقي سلاشن كي جب هذين تي بلايدي قرتي كقبي وما يا إسكال ريسبونسابيلتي يا جود لا وساري مدح ويني يا كنك يعني سلاش سربين لي بجوا مدح ويني فرماجو يا جود لا وكنك مدح وينها هير شبالي يا كنك يا أقول على المحشر يا أقول على هل كي قرنته غير ما لقوش الله رك جوهر وحقاتي أبقى له حقات من حويني بقال ما حدنا وقاسين قبل كي كنت بديه للبسي هذيك هو ورشة السكر كل يبوق تالي هلا ببراكو إلى بركة وانت أصله كو أقول هذي مرك ما حساس إن هذا كشاف ويا هاي إن قلت كي إن مدن إن مدام أتويا أرق وتهاي ويا هاي وقت جي واحد نقول حيران إن باغ يو جنانت
iyo talaba bulshada Soomaaliyeed ku daawanaysa dawladda leh oo maamul goboleedada leh bulshada Soomaaliyeed qurba joogta leh waa maxay ku soo dhawaa markale aadiyad baad ma santahay aakhir su'aal ee waa ma santahay marka hore waxaan leeyahay waxaan ku baqay xasoor ha u dir ka Soomaali oo giiran ilaa go'n giiran ugaan ku yahay dir ka gobol samata beenta yani inay yani si sharaf leh ay u muujiyeen awooddoodii kartidooda ayagoon dagaal iyo xabad iyo waxba aan qaadan kuwan saas kuwana waa ka warsuma ka dhuftukayna gobolkiina ha la ilaashado waxaan ugu baaqayaa kuwa heer shabeel leh jooga inay gobolka Hiiraan ku noqdaan beelaha gobolka Hiiraan waxay ka degan heer shabeellaha soo noqdaan xawaalo heer shabeel ku noqdaan soo noqdaan haddii kale meeshiin ku bakhtiya Hiiraan waa la xoreyna waa la xoreyna bee ummadda Soomaaliyeed waxaan u baaqay garab istaagay berri waa idin garab istaagayna garab istaag ummadda kunto sheega Soomaaliya waa daalnay lix sagaal sano barlamentaare Soomaali Republic lixdankii sagaal iyo lixdankii ilaa sagaashan military regime oo ah 20 sanoba ummadda Soomaaliya wax ay barato dadkii ku badnaay 20 sanoba 30 sano la yiraahdo jahawareer dad kumaan u baxshay qoraaladii dib kasto waa ka 30 sano farihi aan cunayo marka xabadii aan rabnaa dhiiggeena karayo ma joogo karo waxba u baahannahay marka ummadda Soomaaliyeed waxaan ugu baaqayaa nabad nabad hala raadiyo danta guud war danta calanka war dhismaha calanka war sharafta dowladnimada war shaqo cusub war was dhexyahay war post traumatic stress disorder by the aadii aad baad u mahadsantahay inta ayaan ku soo afeerayna barnaamijkeena dhibanaha boqran ee maanta ku soo qaadanaynay xaaladda gobolka Hiiraan iyo marxaladaha soo maray iyo taariikhdaba barnaamijka waxaa marti noogu ahaa professor Aweys Maxamed Waasuge oo ah barasar degan waddanka Ingiriiska gaar ahaan magaalada London mudane aad baan kaaga mahadcelinaynaa aad iyo aad baan kuu mahadsantahay